حضور نا خدمت ٹی زالبول آک بسر۔ حضور نا خدمت ءِ مدینہ نا زالبول آک بسر، انصاری زالبول آک بسر، کنا محبوب نا خدمت ءِ۔ او صحابہ آک تولوکو، اسہ زالبول اس ہیت کننگ شروع کرے، فرمایا، یا رسول اللہ، قربان مرین، ننا محبوب، کنتون بھلو زالبول آتا ٹولی سے، ہیت کروکا ای تنہا اٹ، گپ آک کل آتا اسٹ ءُ، فیصلہ کرینن بسنن۔ اللہ نبی کنتون جماعت سے مدینہ نا زالبول آتا۔ حضور پارے، خیر اٹ بسننے۔ اللہ نبی دیخ عرض سے سنن، او کنا ایلم غاک نم ہم بنبو، اے کنا چنکاک بھلاک کل ہم بنبو، نرینہ آک ہم نم بنبو۔ ہمو پارے زالبول ہیت کروکا تنہا اس، پین بھلو زالبول مخلوق اس تو دسی تون تا۔ پارے، یا رسول اللہ، عرض سے سنن، کنا دلبر نبی، کنا محبوب نبی، قرآن تٹی نرینہ غاتا ذکر بھاز، لیکن زالبول آتا ذکر افک۔ اے کنا محبوب آ، ہندن نرینہ آک ہم نماز خوانرہ، نن ہم نماز خواننہ، نرینہ آک ہم زکوٰۃ ایترہ، نن ہم زکوٰۃ ایتنہ، ننے ہم جنت نا ضرورت ءِ، نرینہ غاک ہم جنت نا ضرورت ءِ، نرینہ غاک ہم حج کیرہ، نن ہم حج کینہ یا رسول اللہ، نرینہ آک ہم خیرات ایترہ، محبوب نن ہم خیرات ایتنہ، لیکن نرینہ غاتا ذکر قرآن ٹی بھاز ءِ، زالبول آتا کم ءِ، انتئے کن؟ حضور خاموش مس، جواب تتو۔ کنا دلبر نبی، کنا زیبا نبی سمجھائنا کہ سوال اس جوانو کرینو۔ صحابہ آک پانٹ، اللہ نا ذات نا قسم، زالبول آک بش مسر ہنار، داسکان اراتے سر متور تو حضرت جبریل سر مس۔ او آلو خلوکو زالبول الور، آلو خلوکو۔ آلو خلوکو زالبول الور، چاپ خلوکو زالبول الور، اراتے ٹی تہ دیرہ ہلوکا، اراتے ٹی تہ دول ہلوکا، کنا ایلم آک، کنا ایلم غاک بنبو، گلہ کروکو زالبول الورا، پچار کروکو زالبول الورا، نرینہ غاتا ناشاکرو زالبول الورا، کرینگ تروکو زالبول الورا، پا مدینہ نا قرآن خوانوکا زالبول آک اسرہ۔ صحابہ آک پہ اللہ نا ذات نا قسم، زالبول آک دی خنار، پاک محمد خاموش تولوک ءِ۔ حضرت جبریل بس پارے، محبوب اللہ کنے راہی کرینے، کنا دلبر نبی قرآن آیت آتے نے سنٹ، کنا دلبر انا زالبول آتے خوش کر، بھلو جوانو سوال اس کرینو، ہرا آیت آتے سنے۔ حضرت جبریل پارے، کنا محبوب ای خوانوہ نی بن تو سہی۔ اللہ پانٹ، ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرة و اجرا عظیما۔ اے کنا محبوب ای دا قرآن آیت آتے سنڑ، انا زالبول آتا سوال نا جواب کنے سنڑ، انا زالبول آتا است آتا خوش کننگ کے سنڑ۔ اللہ پانٹی کنا محبوب آ، دا نشانی نرینہ غاتے کن، تو ہمو دا نشانی زالبول آتے کن۔ ہرا زالبول کنا مون ءِ ہوغا، ای رحم کیوہ تا۔ ہرا زالبول روچہ تخا، ای رحم کیوہ تا۔ کنا محبوب جنت کن جاگہ ایتوہ تا۔ اے کنا دلبر نبی ہند جنت ایتوہ تا۔ اے کنا دلبر نبی ہرا نرینہ کنا سجدہ کرے، ہرا زالبول کنا سجدہ کرے، ای رحم کیوہ زی تا۔ اے کنا دلبر نبی، اے کنا محبوبہ، کنا خلوکا نرینہ، کنین خلوکا نرینہ، کنین خلوکا زالبول جنت ایتوہ۔ اللہ سم پانٹ، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اے بندہ غاک، اے کلمہ والا مومنا، کنین خلبو۔ دیر ئنا با۔ نن بھلو بنڈ اس خنان، روتاک تا بھاز مس۔ خیرات اٹ۔ نے بنے نے فقیر جان، درخت فقیر مسنے، نمے خدا خلے۔ گنوک اریان۔ درخت ءِ دو تفسہ۔ وا اینگن بلٹو جاگہ سے۔ دا شہید سے نا قبر ءِ، نی ہرا خناس۔ بھائی ابا پارے کہ باوہ تو بھلا دروغ تڑ۔ باوہ تو زندگی ٹی خنتنے، دا قبر ءِ خنتنے۔ ہر گڑا غان خلوکا مسلمان، مسلمان اللہ غان خلیک، مسلمان بہادر مریک، مسلمان ٹی شرک مفک، مسلمان اللہ نا سجدہ نا عادی مریک، مسلمان قرآن خواننگ نا عادی مریک، مسلمان نا دوک یکا خدا نا مونے سلوک مریک۔ اللہ نا طاقت کل آن بڑزا ءِ۔ اللہ نا طاقت۔ آسمان اسکان نا گناہک مریر، اگر نی توبہ تائب مر تو نا کل گناہ تے خدا معاف کیک، لیکن پین حق یا چار جریب قبضہ کرینس، تسبیح ہم دوٹی، اللہ صمد، اللہ صمد، اللہ صمد۔ کنا پیرہ پارے ہندا دنگ کنا ءِ۔ دا پیرہ ہم کٹفک قبر ٹی، تینا ہم بلے ہرفک۔ پیرہ پارے۔ چار جریب ڈغار ہم سیر کپوس، پین غریب سے نا پلانس۔ و براہوئی کنت کیرہ، گوانزہ ٹی قرآن تخلوڑے رتر، مائی پیرنگا۔ اللہ نا قرآن خیسنا، اللہ نا پاڑے پٹ۔ قرآن گوانزہ تے۔ ایلو چنا تے لوڈو ایترہ، دا قرآن لوڈو ایترہ۔ و گڑا ایلو دا توبہ، قرآن آن چپی مریک، خلق ننا تباہ مس۔ فلانی لمہ قرآن لوڈو تننگ ٹی۔ قرآن لوڈو تننگ کے بتنے، قرآن بننگ کے بسنے، قرآن عمل کننگ کے بسنے۔ قرآن گوانزہ کے بتنے، قرآن جاگہ نا استی۔ انتے بابا، استی نا، استی قرآن ہندے تے انشاءاللہ جنت نا ءِ۔ تو قرآن نم پارے، ایکن محبوبہ، دا نشانی نرینہ غاتے کن، دا نشانی زالبول آتے کن، زالبول آتے پاک مبارک مرینی، نما تعریف ہم قرآن ٹی، نما ذکر ہم قرآن ٹی، مدینہ نا زالبول آک بھاز کلام مسر، سبحان اللہ، اللہ ننے یاد کرینے، اللہ ننا ذکر قرآن ٹی کرینے، کنا ایلم کنا دوست آک، دا نشانی، دا صفت نرینہ ٹی، ہمو دنگا صفت آک زالبول ٹی، اللہ نا قرآن پاک، والحافظین فروجہم والحافظات، اے زالبول آک، اے نرینہ غاک، اے زالبول آک، تینا جسم نا حفاظت ءِ کبو، تینا مون ءِ کس ءِ شان تفبو، تینا گپ آتے کس ءِ بنفبو، پین نرینہ نا مون ءِ مخپبو، پین نرینہ نا مون ءِ تینا چہرے ظاہر کپبو۔ اللہ نا قرآن گواہ پا زالبول نا معنی پردہ ءِ۔ زالبول نا پردہ والا زالبول۔ ننا لشی دوٹی گد داد ٹی۔ کاوہ لاب ننا رہینگانے۔ ورنا انگا زالبول پند اٹ کائک، مخلوق ہرک۔ مخلوق ہم تباہ، جنت ہم تباہ۔ یا اگر پچ سلوئی مس بازار، نی ہنپیس شوم نے ریفرہ۔ نے ریفرہ۔ ای کاوہ نم پکائی کیوہ، نم پکائی کیوہ، ہمو گڑا نی 500 ہلیسہ، ای 250 ہلیوہ۔ آ سرخی خلوکا زالبول۔ مون ءِ پاش کریس تو لازماً شیف پیسہ لیک نے۔ گڑا او پچ ٹی انت فائدہ؟ لعنت مرے دنگا کاروبار۔ کہ زالبول نے کن کاروبار کے۔ زالبول پردہ ءِ، زالبول نا بھلو چادر سے۔ رب کعبہ نا قسم ءِ کنا ایلم آک، زالبول پردہ ٹی ارغ تون کائے، تینا باوہ تون کائے، تینا ماما تون کائے، تینا الہ تون کائے، پا شریعت اجازت ایتے۔ سختان ہیت کپ۔ دن آ کہ کسر ٹی ارا زالبول ہندا سختان ہیت کیرہ کہ بالان شاخ والا ہنوکا کم بنے۔ وارخ تنتک، ہمو پد نا کنا ءِ۔ نئے خدا ایتے تہ، لیکن دا ہیت کننگ آتے بلے تینے ہرفسہ، نی بھی او بھی تباہ۔ مدام تا زالبول ہیت کیک، زالبول پردہ ٹی رہینگے۔ اگر پردہ ٹی رہینگتو، اونا انت نماز سے، اونا انت روچہ سے، اونا انت حج سے، اونا انت زکوٰۃ سے، زالبول زی پردہ ءِ۔ قل للمؤمنات یغضضن من ابصارہن۔ اللہ نا قرآن پاک ءِ زالبول آک ہراتم پیشن کارے تینا نظر آتے شیف کبو، اگر بڑزا مخلوق ہرارے، او زہر سے نما زی تمک، او تیر سے نمے لگک، ای خدا ہم ناراض، نما قیامت ہم۔ نماز ہم خواننے لیکن پردہ کپک۔ پا نماز ہم اسٹ پیسہ ای 12 حج کرین کہ ماشاءاللہ، ای خدا نا مون اورے بندغ۔ دے زم ضعیفہ تندار کرے مولوی کی نرغ تڑے خدا خلق۔ اے ضعیفہ تے رغے سی بالا 12 حج کرینو سے دے پردہ ننے کس پاتو انت۔ دا ورنا چوک کہ ایسنو زاد ارغ تیک مخلوق تیک۔ زالبول ارغ تروئی اف۔ زالبول اراٹی ارغ بسی۔ مدام نن ہیت کے رٹو قسم اف۔ ای نمے بنفوا۔ صحابی اس بش مس کنا محبوب نا مون ءِ۔ دیر ابا۔ صحابی اس بش مس کنا محبوب نا مون ءِ۔ پا یا رسول اللہ، ننا ہمسائے، ننا پاڑو ٹی زالبول سے۔ کنا محبوبہ نماز ہم بھاز خوانک، روچہ ہم بھاز تخک، نفلی ہم روچہ تخک، فرضی ہم روچہ تخک، حج ہم کیک کنا دلبر نبی، قرآن ہم بھاز خوانک محبوبہ، ذکر ہم خدا نا بھاز کیک، لیکن محبوبہ دوی تا بھاز خرابی، دوی تا بھاز تیزی، ہمسایہ تے کرینگ ایتک، کل تو جنگی، دوی نا توجہ غان دنیا بیزار ءِ، زالبول آک ہم بیزار، نرینہ آک ہم بیزار۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم پارے، دبو پابو تہ کہ دا زالبول جہنم ءِ کائک۔ کنا ایلم آک، نرینہ ہم ہندن مریک، ہرا نرینہ غان خلق بیزار ءِ، کرینگ تروکا نرینہ، کرونگ تروکا زالبول، گلہ کروکا نرینہ، گلہ کروکا زالبول۔ صحابی پا یا رسول اللہ، نماز ہم بھاز خوانے، قرآن ہم بھاز خوانے، لیکن دوی تا صحیح اف، او زالبول ہم جہنم ءِ کائک۔ قرآن ہم خوانک۔ نن اونگن کرینگ ایتن، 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 خدا تے ارا رکعت خوان۔ اللہ، حیراک، حیراک، اینگا میں مڑنا۔ حیراک ہے تو پاریس، اے افعالات تینے جوڑ۔ سنت آک ہم نے نماز نا خبر اف۔ ریش پین مسنے داسکان ارفک، اڑے در تبلیغی جماعت تو۔ 40 دے در۔ 40 دے زہیر کیوہ استاد۔ قبر ٹی ہناس گڑا امری کروس۔ گڑا منکر نکیر آتے پا مسہ دے مسنے کنے زہیر کر۔ کنے الی کاو تینا چنا تے کاوہ، چناک باوہ نا۔ ہندن کرور منکر نکیر آتون نن گڑز ارے کہ مش خلیر، مش ہم ٹکر مرے۔ زہیر کیسہ نی، مسہ دے در۔ اخہ دے، سہ روز، مسہ دے در، 40 دے در، چار تو در، انشاءاللہ نے نماز ہم بری۔ انتئے مدرسہ ٹی نم خوانپیرے دا بھلا ٹیرا کرا خوانے۔ ریشی آتے دے خوان، استاد کٹرے کارے۔ نن اسہ بھلو ریشی سے داخلہ تسٹ درست کتوٹ، مسہ پیٹی درینا۔ طالب آتا مسہ پیٹی نا بلے ہرفے پائے، سائیں ایڑان وڈن کے تو داخلہ نے، کنے انت خبرے بے مرادی پو جوڑ مریک۔ واسٹ پائے کرسا کنے دزی نا عادت ءِ دن خراب اٹ، قیامت ءِ ہلفیون اللہ آن مونے کنے تینے مدرسہ ٹی خوانف۔ ای پد اس قیامت ءِ ہلفے کنے گڑا خوانے بے مراد اللہ دے۔ منہ دے اوران ہر دے پوسکنو چوٹ ہنارہ مسیت۔ ہر دے پوسکنا دا خوانا تو صحیح، دنیا نا چوٹ آ تباہ کر۔ نی در تبلیغ جماعت ہون انشاءاللہ۔ حاجی محمد مراد دیر دا پیر دا۔ ہاں بابا، حاجی تولوک انشاءاللہ ہمے ہمے جاگہ نا۔ دابو تبلیغ جماعت ہون انشاءاللہ۔ قرآن ہم بریک نمے، نماز ہم بریک نمے، احکام آک ہم بریر نمے انشاءاللہ۔ نما دعا تے ہم خدا سفر ٹی قبول۔ تو پین صحابی اس بش مس۔ واعظ بھاز کپرہ کم کیوہ پچھاڑی کنا واعظی۔ صحابی اس بش مس، یا رسول اللہ، ننا محبوب، ننا زیبا نبی، ننا دلبر نبی، اے کنا محبوب، ننا پاڑو ٹی ہمسایہ زالبول سے، نماز آک تہ پورا وہ، نفل ہم بھاز خوانپک، تہجد ہم بھاز خوانپک، روچہ نا رتے تے روچہ تخک، پین روچہ تخپک۔ یا رسول اللہ، عمل آک تہ کم ہو، لیکن دوی تہ بھاز زیبا ءِ۔ کل تون جوانو ہیت کیک، کل تون جوانو جوانو گپ کیک، کس نا است ناراض کپک، کرینگ تفک۔ گلہ خورو زالبول اس اف، جنگ کروکو زالبول اس اف۔ حضور پارے، انا زالبول جنت ءِ کائک۔ ہرانگ با جنت ءِ کائک۔ واقعہ بلٹی بزرگ اس، اسہ بھلو نیکو بندغ اس سفر ٹی پیش تما، ہندن نم نن ہم سفر کین کنا ایلم آک۔ سفر تون ہنا ہنا دم درینگا، بینگن ہم مس، کتاب آک لکھرہ، بھاز بینگن مس، چپی راستی ارا، اراس خنو، کو تمبوس خنو، کو خیمس خنو، کاو ارغ نا باخو سلیو کنیو گڑا مستی کاوہ۔ بزرگ ہنا دم درینگا بھاز، لنگڑ ہم بھاز مس، مستی ہننگ ہم کتوکا، ہنا دن ارا خیمہ خنا، خیمہ غا ہنا تو صحیح ارغ نا خاطر ان تو زالبول اس پیشن ان تولوک۔ انت زبا؟ انت اس تولوک؟ مائی بیٹھی ہی، بلے چا جن تکان ہی۔ زالبول اس تولوک اس۔ دا ہنا۔ پائے لمہ سلام تستا۔ مائی کاوڑ کاوڑ ہورک۔ دا تو نیکو بندغ اس، مسافری ٹی دم درینگاسس۔ پارے مائی پارے، پائے انتے کہ بسنس، پائے ای بینگنٹ بھاز، بھلو مسافری اس کاٹانٹ، بھلو سفر اس کرینٹ، آئی کنے باخو سے دی کاوہ تینے کسر اٹ، لیکن داسہ چھرینگ ہم کپرہ، ہننگ ہم کپرہ، بھاز بینگنٹ۔ مائی بھاز غصہ کرے تا، پارے ہرانگ نا رول اس بسنس ارغ کننگ کن، ہند مسننی، پے ارا خنتوس کنا اراغے بسنس، نن نما مہمان تا ٹھیک ارفتنن، ہرانگ دودنگ سے ننا اراغا بریرہ، زو بش مس ننا خلق ہم پیش تم، ای نے ارغ تفرہ، دیر ہم تفرہ نے، زو پیش تم، دانگن ارغ تم سر مس، پارے خیر ای ضعیفے پے، پیدا مہمان اس ہرانگ نا رول بسنی، دیر داڑکن ارغ کیک، نرینہ دودینگ سے بس ہمو مہمان ءِ، ایلم ہرانگ ہم بریسا، ای مر ہم بریوہ سفر کرن بینگنڑ بھاز، کنا ایلم مہمان تو رحمت سے خدا نا، مہمان تو برکت سے خدا نا، ایلم دیخہ تولی داس نے کن ارغ کیوہ، خیرات مرے مہمان کن کہ اللہ کنے راہی کرینے تا، ضعیفہ کرینگ تلنگ ٹی تو ارغ جیو جان کننگ ٹی، ہموتم ارغ دغر اس ہم تڑے۔ انت سبب؟ تڑینو رے زندگی ٹی۔ ککڑے پٹک پیرنگا، ابا ہمو خیسنا چوری ہلبو تڑینے مہمان بس، حاجی بس، اے دا خوسی۔ و اے چنا کہ مزہ بریک نا چنا تے و مونا نا اندر تما۔ اے مونا بل، اوڑے او دے ہلپبو۔ اے خیسنا سخی نا مار، نا حاتم تائی۔ اگر اے بھلا ہلنگ ہم یلہ کرفک تا، ہمو چنکا ہلیک۔ چنکا ءِ تڑک، الحمدللہ تینٹ ہمے کسے تک۔ تافو نا بغل آن تولوک کن کہ تو شاباز لنگڑ اٹ۔ بسنے مہمان، دا ہندا دے کنگ پدام تسنی، داسہ تالی ٹی چلیک سہ دیک مہمان ایتک، الحمدللہ جنت۔ استاد دعا خوان اللہ سے ننا آخرت جوان کے۔ استاد نا است پوغ اس تخانس، کل کنگنس، ٹانگ آتے تا غر تسنس، استاد کن، انگت نے کن دعا خوانے۔ مولوی ادریس نی دعا خوانس؟ سمجھارہ سمتورے۔ تو بزرگ غریب مائی کرینگ تس، پا مائی ارغ کہ بس ہنو گلان ہنو خوشی دغر تھڑے۔ ضعیفہ بے زو بیٹھ کر بے دیری، ضعیفہ نا خنک دن ہمے کہ داسکان تولوک۔ داسکان پک دغر نہ کن بلے ارفی۔ لیکن ارغ نہ رو بس کا، فارغ نہ۔ نن ہم 10 بجہ غا مہمان اس برے، 11 غا، مدام دا دودینگ سا تو کاسا، ضعیفہ بش مر پین انت مسن۔ بش مر ارا مہمان بسن۔ پہ the time سے مہمان نا۔ نے خبر اف کہ پرواک افک، بے افک، پلپل افک، چینی باکس افک، اسہ گڑا نتاک ہم داخہ لپسیو، ہندن ہکل سے تک تہ دا غریب ہندن چوکہ خارف سا پدی کریک۔ وے دے مہمان انت چنا کن بھاز جوڑ اف۔ طبیعت بھاز خراب ءِ۔ خیرات مرے است کن بھاز خواہک نے کن بھاز کروسٹ۔ پر ضعیفن کن دعا کر، انت دعا کیک نے؟ دعا کیک ضعیف بچی یا کھئے؟ نی مہمان ارغ تننگ کپیسہ نن نے منع۔ 12 بجہ غا نی مہمان لنگڑ خاچفسا تو دا مائی کاوٹ اسکا، لیکن نرینہ بھاز زیبا و نرینہ۔ ارغ تیار کرے، دغر نا سوت و تھال پر کرے، مہمان نا مون ءِ تخا۔ مہمان سے کنگ سیر کرے، سیر کروکا مہمان کسر اٹ دعا کیک، اللہ دا ارا ءِ آباد کر، اللہ دا خیمہ ءِ آباد کر۔ ولدا مستی ہنا آخری واحد، ہنسا ہنسا بھاز مر ہنا، ولدا بینگو مس، ولدا پہ ارانگ کاو، خیمہ اس خنو، کورا خنو، سدھا ہنا خیمہ اس مرن خنا، عنایت مائی سولوک اس، است لڑزنگ ٹی تما، ہمے مائی امبار کرینگے توئے کنے، ہے جنگ کروئے کنتون، لیکن کل زالبول آک اسٹ افو، کل نرینہ غاک اسٹ افو، زالبول خنات پہ ایلم امری بسنس، اے کنا ایڑ بھاز بینگنوٹ، مسافر سے اٹ مرن بریوا، کنا ایڑ باخو سے کن بسنوٹ، کنے باخو سے دی کنے و تینا کسر اٹ کاوا۔ آئی پارے باخو صرف ہاں خیرات مرین اللہ نا پن کن کہ دنو مہمان اس ننا اراغا ایسنے، ایلم ای نے کن ارغ کیوا، نی اللہ نا مہمان ننے بسنس، ہے نی رحمت نن کن ایسنس، نی تو برکت روزی ننے ایسنس، ایلم زن تو سہی داس نے کن ارغ کیوا، خیرات مرین مہمان تے کن کہ اللہ نا مہمان برین ننا اراغا۔ ارغ بسنگ شروع کرے تو ارغ تہ رسیفے۔ دیر رسیفے۔ نرینہ آک ہم شوم بھاز۔ زالبول آک ہم جوانو کہ زالبول آک ہم شوم دو کہ اے مائی شوم۔ نرینہ کے بس پیوڑے دیر سیو۔ ایلمی مہمان سے اوٹ۔ پہ زو بش مر کنا اراغن خنیونی۔ مہمان تو ٹھیک ہے، نن ارفتنن کہ دودینگ سا ننے بریرے، نن تون ارغ اف ہچڑاو، ضعیفہ بش مس پہ چپ کر، ارغ تیار کرینوٹ، مہمان تون ہیت کپا، کنے خلوئی نے خل، لیکن مہمان تون ہیت کپا، مہمان دھمکی تفا، مہمان تو رحمت ءِ، مہمان تو برکت ءِ، انتے کہ مہمان تون ہیت کیسہ، ای خیرات مریو تینا اللہ نا پن کن، ای مہمان کن ارغ کیوا۔ ہرانگ لائٹ سنار اور بتئی برے، مولوی ادریس اور ہم۔ کار سے اچ سے۔ ای دا دماغ اس خلیوہ، نما نظر اینگ ءِ۔ ہندا مصیبت نے گڑا سمجھ پنہ۔ گڑا پنزہ پان مولوی علی شیر انت انت پارے، ہرا سے انگ انت سمجھس۔ آخری کنا ہیت آخری۔ نرینہ کاوڑ شروع کرے دا غریب نا زی ءِ۔ دا غریب نا خنتن خڑینک اوار۔ آئی پارے چپ کر، با ءِ تینا بند کر، ای ارغ کننگ ٹی it دا مہمان کن۔ اللہ نا مہمان صدقہ ننا روزی کشادہ کروئے، اللہ ننا اراٹی برکت و رحمت کروئے۔ لیکن نرینہ دوشہ آنبار پیری کننگ ٹی سیمار آنبار زو بش مر کنا اراغن۔ دا مہمان مخنگ ءِ شروع کرے۔ انا بزرگ مخا، مخا اے چڑا، پارے واللہ مخسا۔ تو ای دا خاطران مخفرہ نے مخفرہ، کنے دیخ احوال ہلپیپا، پہ کسر بھاز بینگن اسٹا، کسری خیمہ اس خناٹ، زالبول اس تولوک اس کہ کنے کرینگ تس، کنتون جنگ کرے مائی، کنے پارے زو بش مر ارغ اف کنتون، لیکن سبحان اللہ، دادے بسڑ ولدا بینگن مسڑ، ہے دا آئی اللہ جنت سر کروئے، اللہ دا آئی رحمت کروئے کہ کنے خنانے بھاز گلا مسنے، کن کہ ارغ ہم کننگ ٹی، لیکن نی بسنو جنگ ءِ شروع کرینس، ایدے مائی کرینگ تس کنے، دادے مائی جوانو سے ولدا نی بے مراد سو، نی کرینگ تسہ کنے، پیڑے گڑا نے خبر اف ہمے مائی دیر اس پہ کنے، انت خبر پہ کنا ایڑ اس کا۔ انت زبا، ایڑ ایلم کہ سخی مریر تو مہمان سیر کے۔ ایڑ ایلم اگر سخی مریر تو مہمان سیر کے۔ اگر بخیلی مس تو مہمان لنگڑ بش مروئے۔ اگر مہمان لنگڑ مس، قیامت خدا نے میارے کہ ای نے بسن نی کنے واپس کریس، ای نے نے رکھواسن کنے واپس کریس، ای نمے نرفوا کہ تینا نماز آتے پورو کبو، تینا روچہ غاتے پورو کبو، اللہ نا قرآن بننگ کہ بھاز ببو۔ رمضان شریف تو تینا جاگہ غے، دا زیبا انگا قرآن نا دور و تلاوت کبو، نماز زیبا کبو۔ اسٹ ہندن خواناس نماز ادا تو مس، لیکن او مزہ نے ملپک کہ ہرا نماز ہم ملک۔ اگر نماز جوان خواناس، رکعت آتے ٹھیک ٹھاک خواناس، اللہ نا قسم ءِ، نماز ہم ادا مریک، اللہ ہم راضی مریک اور نیکی ہم ایتک۔ اونا بدلہ ہم ایتک، نا مصیبت آتے مر کیک، نا پریشانی تے مر کیک۔ کنا ایلم، کنا دوست احباب آک، قرآن نا واعظ نا مقصد دا نا دے کہ درو پیوڑ اسن اینو جوان مرین۔ اگر گناہ اسنن تو بش مننگ نا وخت ءِ، گناہ تے کل ختم کرفن اللہ غان تینا، گڑا صاف اور پاک مرین، پیش تمن، گڑا ہر کہ انشاءاللہ نا قبر ہم جنت۔ اللہ کنا کلمات قبول کے، کنا نعت خوان تو تولو کے کنتون، اوڑنی مولود پارفتوٹ، انشاءاللہ داس براہوئی ٹی یا سندھی ٹی پاس۔ حال نی سندھی ٹی پا، ای واعظ براہوئی ٹی، نی ہم براہوئی ٹی۔ سندھی ٹی پائے، اسٹ براہوئی ٹی پائک، دا چٹاک دنکہ توپس نمی۔ چٹاتا خلیرے انت؟ ابا خلیرے۔ سلوکو دا سنگت آک۔ دا دو کرے نا، دا سخاوت والا دو اللہ ءِ پسند۔ دن کریس تینے گڑا یار ہچڑا مفک۔ پا انشاءاللہ تعاون ہم کینہ، شکارپور ہم بسنے، تعاون ہم کینہ ایتون تا۔ داسہ انشاءاللہ۔